هو المشروع كنت بديته انا في 2018 من بعد كان كوفيد، جا كوفيد هذا كنت اوبليجي داريتي لو بروجي حتى 2022 و2023. دونك جي كومونسي لو بورتري دو محمود غينيا سيتي لي ديرنيي كو جي رياليزي سي با مو مي سي بلوتو سون ميز ايليف كي اون رياليزي لي بورتري. Et donc l'idée, il est venu avant moi. J'ai voulu le faire avec le portrait de Hussein Miloudi, mais voilà, après ça n'a pas été facile et du coup j'ai changé. J'ai mis le portrait de Mahmoud Guinea, les dessous et autres crimes badalés. Le portrait que j'ai mis sur le loin de Guinea. Quand je me fais tocos de l'homme qui connaît de mahdi rayat les علامات, quand on fait le loin de le ملك, اللي لكل لب تدوز كل لب هاد الصيغة هادي. كيدوز من الملك للملك، من الملك تيكملوا سبعه ديال الملوك ديالهم. دونك وانا دخلت انا في المعرض اللي داروا التلاميذ ديالي باش تكون واحد التناسقيه ما بين المهرجان ديال فيستيفال قناوة وما بين حتى العمل ديال التلاميذ اللي هو اللي هما اشتغلوا على مجموعه ديال البورتريهات اللي عندها اللي كتكون هي صويريه هي الاولين، ومن بعد خدمت على مغربيين، ومن بعد خدمت على انترناسيونال. هو العنوان ديال المعرض هو صحوه الذاكره، سي لافي دو لا ميموار. دونك سي ان رابيل بلوتو انفير لي زارتيست، بويت، بانتر، اكريفان، دو تياتر، دو ميوزيك، كو جي روغروبي ايسي. مالوغوزمون جو ني با تو بيتو رياليزي، دونك جي ديسيدي دو كلوتيغي. هادي سي جوست اون بروميير ايتاب. Mais après le projet, je vais le continuer. Donc je vais travailler encore sur d'autres projets et sur d'autres portraits pour d'autres éditions, Inch'Allah. Tout est possible, selon plutôt ce qui va arriver par la suite. Donc voilà, moi j'attends, mais j'espère en faire un festival de portraits. Léo Ism Diallo, Sahwat Dakira, c'est l'éveil de la mémoire.